انتوا الادجكتيف ديمونستراتيف. يعني ايه ادجكتيف ديمونستراتيف؟ اللي هي بنقول عليها بالعربي اسماء الاشاره. سو سيت سيت سي. سو بور لو نو ماسكولين سينجولي، للكلمه الماسكولين سينجولي، زي ما نقول سو جارسون سو ستيلو سو كريون ماسكولين سينجولي. سيت devant un nom masculin mais commence par une voyelle. وخلي بالكوا قوي من الجزئية دي لأن بتفرق قوي كلمة masculin. الشرط إن يكون النوم masculin وبيبدأ بفويل. لو فيمينا ما ينفعش، لازم يكون masculin singulier et commence par une voyelle اللي هما a e i o u y h. زي ما أقول set up. arbre commence par a voyelle. set double t e féminin singulier زي sept filles sept images. خلي بالكم هنا image هي بتبدأ بفويل بس féminin، فهتاخد sept عادي خالص اللي هي double t. أما c masculin أو féminin pluriel. c pluriel لكله يعني commence par une voyelle féminin masculin هي c. زي c livre c robe c cadeau ces avions. avion بتبدأ بفويل ملهاش دعوة، المهم انها بلوريال. ليفر ماسكولان تمام سي برضو. روب فيمينان سي برضو. يبقى سي لكله ماسكولان فيمينان فويل، المهم ان هو بلوريال. يبقى سو سات سات سي سي لادجكتيف ديمونستراتيف. الادجكتيف possessif. Qu'est-ce que ça veut dire adjectif possessif؟ يعني صفات الملكية أو ضمير الملكية، يعني الحاجة دي بتاعتي بتاعته بتاعتها بتاعتنا. لكل pronom واللي دول قلناهم في فيديو قبل كده اللي هم je, tu, il, elle, nous, vous, il avec s, elle avec s، لكل pronom في 3 adjectif، في 3 adjectif. أول جزء اللي هو الخاص بالماسكولين سينجولير. mon, ton, son, notre، votre leur. Deuxième colonne, le roi féminin singulier. Ma, ta, sa, notre, votre leur. Troisième colonne, pluriel, pluriel masculin ou féminin. Mes, tes, ses, nous, vos, leur avec s. Manakeda, avec je, ou je, mon, ma, mes, tu, ton, ta, tes, il, elle, son, sa, ses, nous, notre, notre, nous, vous, votre, votre, vous. il elle avec s leur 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 avec s. بنحل ازاي الادجكتيف بوسيسيف؟ زياد va au zoo avec ami et maîtresse. اول حاجه ببص عليها هي السوجي اللي هو مين؟ زياد. وزياد ده اللي هو ايه؟ il. يبقى انا هختار حاجه من ثلاثه son ta si. بحدد ازاي؟ على الكلمه اللي بعد البوان. فعندي بعد البوان ami، وami دي بلوريال يبقى ses amis. maîtresse maîtresse féminin donc sa maîtresse. un autre exemple. nous voyageons à Paris avec parents et grand-père. nous notre notre nous donc parents pluriel nous grand-père singulier notre. Si le mot commence par une lettre voyelle. لو أول الكلمة حرف voyelle و singulier هعمل إيه؟ لو الكلمة singulier وأولها حرف voyelle حتى لو في ميناء بتتعامل معاملة المسكولين. يعني أنا لو هاجي أقول مثلا for example si Bruno aime son sa c'est école. المفروض أن برونو il يعني son sa c'est. école féminin singulier. ça. ما ينفعش اختار ça. ليه؟ لان école بتبدا بلتر فويل. في الحاله دي هتتعامل معامله الماسكولين، يعني هتاخد son. هتاخد son. ليه؟ لان école commence par une voyelle. يبقى مره ثانيه لو المو féminin singulier commence par une voyelle هعملها زي ما بعامل الماسكولين سنجلي، يعني هتاخد اللي المفروض ياخده الماسكولين سنجلي. ده في حالة إنها سنجلي، أما لو هي بلوريال فما فيهاش مشكلة. يعني هي مثلا هنا هقول جورا ماس ماما ميزا فير، طبعا ميزا فير لأن أفير بلوريال. خلاص دي ما فيهاش إيه
اي بروبلم. مشكلتي بتبقى لو هي سنجل،